صحبت پور نواحي علائقا ڳوٺ مراد علي کوسا حاليه سيلاب اور هور تباهي مچائيندا، جيڪو ڪچو لوغ اور ديوار تان هما به ڪتو تباهه بيدا ۽ مزيد به ايشان لوغ تقريباً فٽ کتو 2 فٽ تڪ آف اوشتادي ۽ او آؤخیں موسم سردي ءِ پيدا ڪئي۔ ایشان گور ہختر بھی نے جيڪو وتی چھک چوری یعنی کوئی حفاظت ءِ کھنا، نہ ٹینٹ ءِ، نہ کوئی کا شے بھی نے۔ اور ڈی سی ءِ طرفا بھی ایشانی پجیا کوئی بھی تعاون نہ بیرا۔ او مزید پھول کنو اے گوٹھ واروانی زبانی توار۔ جناب، دا ننے چھار تو مسنے۔ ننا دا سیلاب نا حالت ءِ، داڑے ننے امداد بھی رسینگنگ ٹی if. گوٹھ مراد علی کہ ارے، بھلو شہر اسے، بھلو دانا آبادی ءِ، ہائی سکول بھی داڑے ارے، بیسک ہیلتھ اسپتال ارے، ارا ارا کمیونٹی ہال جوڑ ءُ۔ حکومت ءِ گزارش ءِ کہ مارا تمبو آ دئی، راشن آ دئی، مئے جيڪو چھک اسان روڈ آ چھکا کھتی آں، اے ٹائم بھی مئے گوٹھ چا تقریباً 3، 4 فٹ آف ایں گوٹھ چا، نہ مارا ور واسطہ آف ءِ سہولت ءِ، نہ کوئی حکومت ءِ، کوئی نہ انتظامیہ مارا آتکے، نہ مارا پھول گزی ءِ، نہ کو مارا تمبو دازی ءِ، نہ کو مارا راشن دازی ءِ۔ مئے چھک اے ٹائم بھی روڈ آ درپدر آں کہ عوام ءِ مئے حکومت ءِ مئے گزارش ءِ کہ مئے پیا تعاون آ کھاتون۔ مئے سر مئے لوگ بو کل شے تباہ انت، ہمشی گندگا ود آخت ود دی ہے۔ نی ہمشی سامان دی کل ہمشی روڈ چکا ہے، چھی روڈ چکا ہے، چھی تباہ بیدا۔ نی دے ہمیں سرکاری ہے یک عمارت ہے، ہمائی تا رہ گئوں۔ چاریں ماکڑی آف ہیں، ہمشی نشتی ہیں، نہ اناج ہے، نہ راشن ہے۔ ہچ والا آسرو ہے، شمئے آسرو ہے، دمی کاشے نین۔ مزید اے گوٹھ واران چوݨ ایشیں کہ سیلاب اش تقریباً 4 مہینو گوستو شدا، انجاں تک حکومت تی طرفا مارا کوئی بھی ریلیف نہ ملے دا، نہ ٹینٹ وغیرہ ملے دا، نہ کوئی مارا راشن وغیرہ ملے دا، اور صحت و ایجوکیشن اش دوئین اش بھی ما محروم ہو۔ اور مزید ایشانی چوݨ ایشیں کہ سردی موسم پیدا گئے، مارا اے ٹائم چکا گرم بسترا، جیکٹ وغیرہ سخت میں سخت ضرورت ہیں۔ بالا حکومت آ، وزیر اعلیٰ، وزیر اعظم آش ہے درخواست کنگا کہ برائے کرم مئے پجی اچھی تعاون کنے۔ محمد حسن، وش نیوز، صحبت پور۔